من عمر کریم، چہ عمر کریم ٹیوب ءَ۔ مرچیگی مہمان ہانی گل بلوچ ایں۔ ہانی گل بلوچ ءَ بگندے شما درست سرپدے زانے۔ ہانی گل بلوچ 2019 14 مئی ءَ آوار جنگ بی گوں وتی دشتار نسیم بلوچ ءِ ہمراہی ءَ۔ ہانی گل بلوچ 3 ماہ ءَ دارگ بی، 3 ماہ ءَ پد ہانی گل بلوچ یلہ کنگ بی، بلے نسیم بلوچ داں روچ ءِ مرچی بیگواہ ایں۔ و نسیم بلوچ ءِ آجوئی ءِ درگت ءَ ہانی گل بلوچ داں روچ ءِ مرچیگ ءَ اے پریس کلب، آ پریس کلب، اے انسانی حقانی گل، آ انسانی حقانی گل، اے میڈیا، آ میڈیا ءَ بگر داں سندھ ہائی کورٹ ءَ سر بوتا پہ نسیم ءِ آجوئی ءِ ہاترا۔ بلے مرچی ما گوں ہانی گل ءَ جست ءُ پرس کنیں کہ روز اول ءَ بگر شمے گوما چی چون چون بوتا ءُ چون شمارا ہوار جتا، کیا چہ ہوار جتا ءُ کیا ہوار جتا۔ داں روچے مرچیگ ءَ تو کہ در اتکگے، نسیم ءِ ہما کیس ایں، نسیم ءِ کیس کجا سریں ءُ نسیم ءِ کیس ءِ بارہ ءَ تو اے پریس کلب، آ پریس کلب ءَ بگر داں سندھ ہائی کورٹ ءَ پٹیشن دائر کنگ ءَ چنچو سوبمندی بوتا ءُ اے کیس کواں حد ءَ سریں۔ بیائے گوشدارین ئے ہانی گل ءِ قصہ ماہی جندے زبان ءَ۔ ءُ ما اے جھد کتا کہ اے گلگدار ءَ یکے گپ ءُ حال ءِ تہا ما کوشش کنیں ہرچ گپے چیزے بوتا، آئی ءَ ما ایڈٹ بکنیں، چیز بکنیں، ہرچی کہ ہانی گل گوشی، آیاں سرجم ءَ پہ وتی گوشداروکاں سر بکنیں۔ جی، السلام علیکم۔ من ہانی گل بلوچ آں۔ مئے واقعہ اے پیم بوتا کہ 14 مئی ءِ شپ ءَ نسیم ہمے روچ ءَ ہسر ءَ رند شتا بوتا نیشنل لیاقت لائبریری ءَ، اور ما روچگ اتیں۔ من لوگ ءَ ہمشی دبوج ءِ تیاری چیز کار کت، دبوج ءِ تیاری کتاں، اور اذان بیت، من نماز کت اور ہلاس کت، دبوج کت اور من نشتاں۔ نسیم ءَ را میسج کنگ ءَ کہ شپے مئے ٹکٹ ات، ما در کائیں رویں دیم پہ لوگ ءَ۔ گڑا نسیم چارا نمبرے بند پیداکا، نسیم ءِ نمبرے کہ بند پیداکا، گڑا من میسج کو، ہمے دو میسج رند من چارے پدا 9 بج لگے۔ پدا من میسج ہوں بس ونو شت تو انگا لوگا نیائے، چا نسیم جواب دیگا نہ۔ پدا من چارے پدا نسیم نمبر بند پیداکے۔ انچوشیا تاکہ شپ ءِ 1:45 بوتا۔ 1:45 ءَ گڑا من نسیم نمبر پدا مزید من لگاتار جنان چار نسیم نمبر پچیں۔ نمبر کہ پچ بوتا نسیم فون ءَ ریسیو کنگا نہ، نسیم من میسج داتا کہ ویٹ من سنگتانی کرا اوں، تو نان بور ما کائیں۔ من نان ورگا نہ اتکگوں، تو بیا مہربانی کا لوگا، من تہنا اوں، ادا من ترسگا ایں۔ اور مرچی مئے روگ ءِ ارادہ بوتا اور تو اے ٹیم ءَ سنگتانی کرا ئے، مہربانی کن لوگا بیا، من باندا وت در کایاں رواں۔ گڑا منارا رند دومی میسج داتگ ات، ویٹ 15 منٹ۔ تنیگتی میسج منی کرا ایر پہ ثبوتا۔ گڑا من نسیم ءَ ہمشی 15 منٹ انتظار ءَ اتوں کہ 2:30 لگے، 2:30 لگے، 1-2 منٹ نی مانی بوت۔ گڑا گیٹ ءِ گھنٹی آواز کو، گھنٹی آواز کو، من گیٹ پچ کو، گیٹ کہ من پچ کو، من چاری 15-20 نقاب پروشیں مردماں بل بلائیں، ہر یکے ءَ گن گونے دستائیں۔ من گیٹ ءَ کہ پترتم، شما کئے چونیں مردمے؟ لوگ ءَ چیا پترشی؟ لوگ ءَ مارا تلاشی گرگی۔ من گو چیا تلاشی گرگی لوگ ءَ؟ اے کسے شمار سرچ وارنٹ گونے؟ گوشی تو مارا قانون ءَ سوج مدے، قانون ما ترا چہ بہتر زانے۔ گڑا من گوشی، تو یک سیڈی ءَ بوشت، من لوگ ءِ تلاشی ءَ گریں۔ شہ سجہیں لوگ ءِ تلاشی گیت، توڑ پوڑ کت، مئے ہرچی کہ ضروری سامان ات شہ برتاں، منی لیپ ٹاپ ءَ، موبائل، نسیم ءِ ایرا یک موبائل لوگ ءَ، موبائل، منی موبائل، اور باقی مئے اصل سند، مئے چیک بک، ہرچی کہ شن دست کپت، و ہمرے چیزی منی سہر اتاں کہ من پر اتاں، گون اتاں، مئے کشتگ تیر کتگ اتاں، اے درست زرتاں، برتاں۔ گڑا منارا گوشی کہ آ دومی مرد دست ءَ دات، اے چیزاں شان دست ءَ کتاں، نو بیگے ءَ کتاں، نسیم ءِ بیگے را، اے بیگے تہا ہمانے کتاں۔ گڑا منارا گوشی کہ نسیم مئے کرا ایں، مئے قبضہ ءَ ایں، ترا را مئے پجیگا آیگ لوٹی۔ من گو کجام جرم ءَ؟ گوشی سوال مکن، نسیم مئے قبضہ ءَ ایں، ترا گوما آیگ لوٹی، ما ترا بریں۔ اور تو برقعے سرا کنے، چادر سرا کنے، سرے کن، ما ترا زوریں بریں گوں۔ گڑا ایشی ءَ کہ اے گپ کو نسیم منی کرا، منی پادے چیرا زمین در ات۔ گڑا من ڈائریکٹ ایشی گورجیگ ءَ رگے، گورجیگ من کجا نسیم شما کئے چونیں مردمے؟ من ارا گوش کہ ہاتھ ہٹائیں۔ من ارا کہ یک کری کت، گڑا من ہمے ٹیما منی ہرس درتکاں، من چادر سرا کو، من گوشان سرا یا چادر من سرا کو تو من چمان پٹی بستی، گوشی لنکوک بدے، مطلب ارے گاڑی نادینی، من لنکوک من دا برت، من گاڑی نادینتی۔ یکے من کرا نندگا من محسوس بو، من کرا کس من نندیتے۔ گوشی شر تی کرا کس نہ نندیتے۔ گڑا آئی روش کہ آپ پیچھے جا کے بیٹھ جاؤ، آئی روش پشتا کے بنند۔ ما ہمیشہ گاڑی ردگ بو، گاڑی کہ اسٹارٹ بو، من انچو محسوس بو کہ یک گاڑی نہیں، باز گاڑی اسٹارٹ بوگا ایں۔ گڑا اے گاڑی کہ در تقریباً 15 20 منٹ راہ شو، 15 20 منٹ راہ رند یہ گاڑی اوشتات، یکے ایر آتک گاڑی ءَ چے اور گیٹے آواز بو، گیٹی پچ کو، پدا گیٹ گاڑی دیما شو، پدا دومی گیٹے پچ کنگے آواز بو۔ پدا گاڑی دیما شت، گڑا گاڑی پدا داشتی، داشتی من گوشی لنکوکا بدے، ترا ما برے نادینے نسیم ما کارے۔ گڑا من لنکوک دات، من ارا برتے کمرہ یا نادینتے، کمرہ کہ من نادینتے، من چمی پچ کتا، چمی پچ کتا، من دی کہ دگہ پیمیں منظرے من گندگا ہوں کہ یک بلائیں کانچے لگتا، شیشہ آدینکے اور کسانیں کیمرہ ہاں کمرہ تا لگتگاں، چیئر ایراں، ٹیبل ءَ درست چیزاں من گندگا اوں، حیران بوتوں، نسیم کجے؟ شی نسیم دومی گاڑی ءَ، نسیم ءَ را آرگا ایں۔ گڑا نسیم ءَ را ہمیشی آورتے، من دیست نسیم ءَ را اسٹیل ءِ ہتکڑی دستا آیاں نوکینا، اور نسیم ءِ دیما سیاہیں نقابے جتگے۔ من گو اے چی دیما جتگ، ایشی ہٹائینے۔ گوشی کہ اے تئی مرضی ءَ چہ دور نیتی۔ اور نسیم ءَ را گوشی کہ شما دوئیں گپ بکنے۔ نوں من گو نسیم تو کجا چہ گرگ بوتگے؟ چی مسئلہ بوتگ؟ اے چونیں مردم ترا آوار جتگے؟ نسیم ءَ گڑا من ءَ را گو کہ ما نیشنل لیاقت لائبریری اسٹڈی ءَ بوتگوں، واپس آیگا بوتگوں، آیگا بوتگوں کرنگی برج ءِ چیرا چہ پلیگا امتیاز، ہمدا کہ امتیاز ایں، امتیاز ءِ پل ءِ چیرا ادا من ءَ را چارت دو مرد منی دمبا، یکے دیما من گیرا کت، یکے پشتا۔ من ءَ را داشتگی، من کہ اوشتاتگوں، من ءَ را شاں شہماتے جتا و من ءَ را نقاب دیما داتگی، من ءَ گاڑی ءِ سیٹا نادینتگی۔ آورتگی من ءَ را، پدا من جست و پرسے کتا، من ءَ جتگی، شما تنظیم ءِ واسطہ کار کنے یا شما مئے بلوچی ءَ مچی ءَ کنے، شما ہر چیزا گوں تعلق نیست۔ من ءَ کہ اے چیزا گوں تعلقی بوتے، گڑا من شتو کوہ ءَ نشتو، من شہر ءَ نہ نشتو، نہ وانت، من اسٹوڈنٹ و ایل ایل بی، شما منی یونیورسٹی ءَ چہ معلومات کت کنے۔ من فائنل ایئر اسٹوڈنٹ آں، منی 2 ماہ پش کپتگ ءَ وانگ ءَ، من ءَ چشیں مسئلہ ءَ گوں واسطہ نیست۔ چہ نہ تو من ءَ نہ من ءَ کہ ترا واسطہ است۔ گڑا من ءَ را ٹھیک ٹھاک اشاں جتا، ریمانڈ داتا، نوں پدا گوشی کہ تئی لوگ کجا انت، تئی لوگ ءَ ما رواں تلاشی کناں۔ گڑا من ءَ را زرتا آورتگ، اے ٹیم ءَ لوگ ءَ اتکگاں، من گاڑی ءِ تہا بوتوں، پورے لوگ ءِ تلاشی کتا، اور ترا را اشاں زرتا و آورتا۔ من گڑا ہمے گپ ءَ در رند، من گوشت جرم چی ایں کہ شما مارا زرتا داشتا اور مارا آرتا ادا؟ گوشی شما جرم شمارا وت معلوم بی۔ گڑا آ دومی مرد ءَ را گوشی، لے کے جاؤ نسیم کو۔ یا نسیم ءَ زرت و برت و پدا منی چمانا پٹی ما جتے و منا را برتی دگہ کمرہ یا۔ آ کمرہ ءِ تہا منا را کتی۔ دومی روچا صحب ءِ سرا گڑا منا را آتک 12 بجے گا۔ من روچگ ءَ تو رمضان ءَ، گڑا منا را گوشتے کہ بیا ترا را بریں تفتیش ءَ۔ گڑا منا را برتے، منا را گوشی کجام تنظیم ءَ شما تعلق دارے، شمے دین چی ایں، شما چے کنے؟ ما وانگ ءَ ایں، ما سنی ایں، دگہ چے لوٹے؟ اے شما کجام تنظیم ءَ کار کنے؟ تنظیم ءَ، تنظیم ءَ ایجوکیشن ایں، دگہ تنظیم نی مارا، ایجوکیشن ما کنگ ءَ ایں۔ منا را گوشی نا تو باز ہبر جنگ ءَ ئے، تو کستیں تیز ئے باز، من تیز نہ، ہما گپ کہ سیدھے ما ہما گپ ءَ جنگ ءَ آں۔ گڑا ہمدا منا را کرسی ءِ سرا نادینتی، کرنٹ داتی، کرنٹ داتی، کرنٹ ءَ رند و خیر من و ہبری نہ بوتوں۔ گڑا پدا گوشتے کہ اس کو لے کے جاؤ کمرے میں رکھو۔ پدا منا را برتے ہما کمرہ ءِ تہا بندی کو۔ اور دو شپا پدا نسیم آؤ منی گوما ملائینتے گپ جا۔ ایشا ٹارچر مارا سک باز کتا۔ توپنگ ءِ کنداک ایشی من سرا جتا، تنجری من سر تہا ٹانکا ہستا۔ جتگی ٹانکا ہم کتا۔ جانے بل ما میرا، اے وہ موتا چہ گنتر تو مارا کتا۔ مرگ ہم نیشتا۔ اور کونڈانا توپنگ ءِ کنداک زرتا جتگی، تنجری منی راستی کونڈ ہرابیں۔ انچوشیا ٹارچر کتا، ہمینچو اللہ ءِ شکر ایں کہ منی عزت سلامت بوتہ، چوداں چہ در اتکگوں۔ عزت منی کس ءَ دست نہ جتگ، باقی ٹارچر کنگ ءَ ایشاں ہچ قسمیں راہ پش نہ گیتکا، ہرچ پیم ءَ ٹارچر کتا جتا۔ اور نسیم ءَ را ہم جتا، نسیم ءَ را آرتا، نسیم ءِ ٹپ ہم من دیستگاں دستانی، ابر بوتگاں۔ ما اے دوران ءَ مئے فون ہم آن بوتگ، فون بند نہ کتا، ایشانی کرا بوتگاں۔ اور لوگا مارا ہبری پرماتا کہ بگو ما اسلام آباد ءَ شتگیں، بگو ما کوئٹہ ءَ شتگیں۔ لوگ ءِ مردم وت حیران بوتگ کہ اے کوئٹہ و اسلام آباد ءَ چے کنگا ہاں۔ چوداں چہ منارا یل داتگیں 11 اگست ءَ اقرا یونیورسٹی ءِ دیما منارا برتا، شپ ءِ 2:30 ءَ ایر کتا۔ نسیم ءَ ہمے گپ بوتگا، من گوشتا من تاکہ نسیم ءَ ندیاں من نہ رویں۔ نسیم ءَ من مجبور کتا، ہانی منی واسطہ زور مدے، من یل ندیاں بلکنا، بلے تو برو ڈنا پہ من کوشش بکن، مردمان حال بدے، دنیا ءَ حال بدے کہ من آوار جنگ بوتگاں، اے مسئلہ گوں من بوتگاں۔ نوں من مجبور بوتگاں نسیم ءَ چے کہ من در اتکگاں، چوداں چہ ما اتکگاں 11 اگست ءَ کہ من یلہ داتا، 11 اگست ءَ ما اتکگوں سر بوتگوں اقرا یونیورسٹی ءِ دپا، من ہمودا یلہ داتا، منی دیما نقابی دور کتا، من رشتا کہ مئے گاڑی آواز بوگا ایں، تو اے نیما بچار تاکہ مئے گاڑی آواز ختم بی، گڑا تو وت زانے وتیا۔ بلے گاڑی آواز نہ، گاڑی اسٹارٹ بو، من وتی چمانا ڈائریکٹ پچ کو، من چارت گاڑی اشانی سیاہیں رنگے ویگو گاڑی گیا۔ اور من گاڑی ءَ را زانت کہ ویگو گاڑی و ظاہر ایجنسیانی گندگی و کسی نہ با، ما ایجنسیانی حوالہ ءَ بوتگیں۔ اور اشانی توکا چیزے مردم دیم بے نقاب ہم ہمے سہی ماہان دوران ءَ ما دیستا کہ منا رو نسیم ءَ را نادینتگی ہبری پرمات اشانی دیم ظاہر بوتگاں۔ گڑا من اشانی اسکریچ ہم رندا بنائیتا۔ منا را کہ 11 اشان تاریخ ءَ یلہ دات، 12 تاریخ ءَ مزنیں عید بوتا۔ 12 تاریخ ءَ کہ مزنیں عید بوتا، من شتگاں عید ءِ سیمی روچ ءَ تھانہ ءَ، تھانہ ءَ منی ایف I R نہ زرتا کہ 3 ماہ گوستا، ما ایف I R نہ کناں۔ مجبوراً من سندھ ہائی کورٹ ءَ پٹیشن جمع کتا 14 ستمبر ءَ 2019 ءَ۔ 14 ستمبر 2019 ءَ صحب ءَ من پٹیشن جمع کتا۔ من چہ بیگہ ءَ گاڑی ءَ در اتکگاں دیم پہ کوئٹہ ماما قدیر ءِ نیمگا۔ ماما قدیر ءِ کرا کہ آنگو من سر بوتگاں، من دگہ راہ ہچ نہ دیستا۔ منی راہ صرف ہمے بوتا کہ من وترا ماما قدیر ءِ کرا سر بکن تاکہ ماما قدیر ءِ حوالہ دنیا ءِ کرا منی میسج بروت سر بہ بی کہ اے پیمیں واقعہ ءِ گوما بوتا۔ گڑا من کہ سر بوتگاں اودا شپ ءَ، شپ ءَ من شتگاں یک ہوٹلے ءَ داشتہ پہ عذابی۔ گڑا ایشی ءِ دومی سہب ءِ سرا من شتگوں ماما قدیر ءِ کرا۔ ماما قدیر ءِ کرا منی گپاناں جتا، گڑا ماما قدیر ءَ گوشتا، ہانی، اے مسئلہ و بوتہ تئی گونا، تئی مردم آوار جنگ بوتہ، تو آوار جنگ بوتہ، بلے نوں سوچ کن، بچار کہ ترا چے کت کنے۔ اگاں تئی توکا ہمت ہستیں، تو جرات کت کنے، مقابلہ کت کنے، من تئی آواز ءَ دیما براں۔ کہ چیا مئے سجہیں بلوچانی مسئلہ ہمیش انت۔ اگاں تو زانے کہ تو ہچ کت نہ کنے، تو صرف وتی پیغام ءَ بدے، واپس پشتا مان دے۔ من گوشت، اناں ماما، من درست کت کناں، من شور کت بھی کناں، من کیس کت ہم کناں، من درست کت کناں، من پشتا نہ کنزاں۔ گڑا اے 15 ستمبر ءِ روچ بوتا کہ ماما قدیر ءِ کیمپ ءَ من شتگوں بوتگوں اور ماما قدیر ءِ تھرو ءَ من دنیا ءَ را وتی پیغام سر کتا بوتا۔ چہ 15 ستمبر ءَ رند 16 ستمبر ءَ واپس من اتکگوں کراچی ءَ، 17 ستمبر ءَ من ریاض سہیل ءِ کرا شتگوں بی بی سی ءَ۔ بی بی سی ءَ من وتی ہمودا وتی بیان ءَ داتا ریاض سہیل ءِ کرا۔ چوداں چہ رند من پریس کلبانی دیما، کوئٹہ پریس کلب، کراچی پریس کلب، پدا ماما قدیر کراچی اتکا بوتا۔ چما دوراں چہ منی احتجاج، منی پروٹسٹ، منی مظاہرہ روگا ہاں۔ منا بیہار دئیگ بوتا، منا ترسینگ بوتا، منا گاڑی ءِ گوما ہم جنگ ءِ کوشش اشاں کتا۔ ماما قدیر ہم موجود بوتہ، رندے من ریشن جتا، بلے منا را ہدایا بچتا، بلکہ نہ ہدایا من روچ ہست کتگاں۔ منی گونا باز اشاں مسئلہ کتا۔ آخریا کہ منی احتجاج کنٹینیو کہ من داشتگاں، اے دوئیں ماہاں کہ انو کنٹینیو من کتگاں۔ پیسر ہفتگے 10 روچے ماہ سرا بوتگاں منی احتجاج، بلے نو 2 ماہ کہ من کنٹینیو اشانا کنگا اوں، تھنا نسیم نہ، ہرچ آ بلوچ کہ زندان ءَ، من اشانی شپ ءِ وقت ءَ 2 بجہ بگر تاکہ 4 بجہ درمیان اشانی فریاد من اشکتگاں۔ من زاناں اے ہم منی گوں نسیم ءِ پیمیں انسان آں، اور اے دگہ قوم بوت نہ کن، اے مئے بلوچ آں کہ اشانی فریاد چو من اشکتگاں کہ منی دل ءَ تنیگتی درد کپی، شپ ءَ من وپسی واب نہ کپی۔ گڑا انو اے ہمے اگست ءِ 5 تاریخ ءَ مئے کیمپ پدا ما جتا بوتا۔ درمیان ءَ ما ایدا ہم ما نشتگیں، پورے روچ ءَ بھوک ہڑتال ءَ، آئی ءَ چہ پیسر ہم ما 50 گھنٹہ کیمپ جتا، چر آئی ءَ چہ پیسر ہم ما 45 گھنٹہ کیمپ جتا بوتا۔ اور مئے انو اگست ءَ ہم ما کیمپ جتا بوتا کہ ما نشتگیں، صحب ءَ چہ بیگاہ احتجاج کتا بوتا۔ 5 تاریخ ءَ کہ مئے احتجاج بوتا، 5 تاریخ ءِ روچ ءَ منی لوگ ءَ اتکگاں، منی لوگ ءَ کسے ہانی ءَ لوٹاں۔ ہانی ءَ بگو بیا، ما ہانی ءِ رندا اتکگیں۔ لوگ ءَ مئے مردم اشاں ہانی ءَ دانے، ہانی کراچی پریس کلب ءِ دیما، برو ہمودا ہانی ءَ بزورے۔ اور گڑا کسے من گوشے تالہ ءَ لوگ ءَ پروشاں، ہمسائے گوں ہمراہ گوشاں لوگ ءِ تالہ ہچ صورت ءَ ما ترا پروشگ ءَ نیلیں۔ لوگ ءَ چیزے گار بہ بی، باندے سامانے گار بہ بی، گڑا شما دز نہ بئے، ہمسائگ بنتیں۔ آہانی ضرورت ءَ برو کراچی پریس کلب ءَ۔ گڑا چودا ہچیں اشاں کہ اے چو کتگاں، مردمانی گوں ہبر جتا، اے مردم چداں چہ در اتکگاں شتگاں منی لوگ ءَ چہ۔ بلے منی راہ ءَ بند کتا، من کہ اتکگ اوں ادا اشاں منا را اطلاع داتا، اے پیم بوتا، من چارتا باندا نسیم ءِ پیشی ایں، منا را کورٹ ءَ پیش بوگی ایں بصورت گواہ۔ اے نوں منا را شپ ءِ دیما دگہ نقصانے مہ دیاں یا من چست مہ کناں۔ من فون کتا پدا ہمے وتی ہمراہ و مردمان کہ گوں من احتجاج کنگا آں۔ ایشاں من گوشتا ہانی کہ اے پیمیں گپے لوگا من انت، شپا بیا سجیں شپا ما پریس کلب ءِ دیما نندیں، شم پناہ بزورے احتجاج کنے، صحب ءَ کورٹ ءَ پیش بو، آئی ءَ چہ رند تو مستر وتے۔ گڑا اے سجیں شپ ما آنگو نشتگاں، ادا چہ ما کہ در اتکگوں، صدر ءِ موبائل مارکیٹ ءَ ہمدا چورنگی کہ رسی، چورنگی ءَ منی رکشہ سے کس ءَ داشتا۔ رکشہ داشتا، منی دست شپتا، من کوکار کتا کہ رکش ءِ درستیں مردم اتکگاں، ہمے مردمانی ذریعہ ءَ من یل دیگ کہ بوتگاں، پدا آپ ءِ کہ بوتلے گوں، ہمے آپ ہم اشاں مارا را جتا۔ اور چوداں چہ من وتی جان بچائینتا تاکہ من شتگوں تو کراچی پریس کلب ءَ تاکہ سر کتا۔ گڑا اے سجیں شپ من نشتگاں، نعرہ جتا، احتجاج کتا، صحب ءَ من شتگوں کورٹ ءَ پیش بوتگوں۔ کورٹ ءَ کہ من پیش بوتگوں، گڑا کورٹ ءَ من اشاں کہ دیستا، من پیش بوتگوں، کورٹ ءَ کیس چلگ ءَ نشتا، پدا ڈیٹ کتا کہ درست سرپداں کہ ججانی سرا ہمیش دست ایں تاکہ ما لوٹاں پیشی نہ بی، کیس نہ چلی۔ گڑا پدا ہما ڈیٹ دیگ بوتا دیمے ماہ ستمبر، ہمے ستمبر ءِ 2 تاریخ ءَ۔ اور پدا من دھمکی اور فون وہ لگاتار کیتے، میسجز کنتے بے حساب، بلے من اشاں چہ نہ ترسی، من احتجاج کنی۔ و مرچی ہم من 9 تاریخ و 10 تاریخ ہم احتجاج کنگا ہوں اور دیما مزید من احتجاج کنی کہ تاکہ منی مردم بازیاب نہ بیتیں اور تاکہ منی مردم یلہ دیگ نہ بیتیں اور منی باقی مسئلہ بلوچانی حل نہ با، من انچوشن دیما اوشتاتگوں، پشتا من نہ کنزی، پریشانی بیار و اشن ترسینگا منا نہ ترسی۔ انچو وقت بوتا کمیشن منا را نہ لوٹائینتا بوتا، مرچی کمیشن من لوٹائینتا بوتا، من شتگوں کمیشن ءِ کرا، منا را پیپر داتے کہ ایم آئی ءَ را داتا نسیم ءِ کرا نہ۔ من گو نسیم گڑا کجا شتا؟ ایم آئی شو منی کرا نہ، آئی ایس I شو منی کرا نہ، نیکٹا شو منی کرا نہ، رینجرز شو منی کرا نہ، پولیس شو منی کرا نہ، نسیم ءَ را زمین ءِ تہا ایر برتا، آسمان ءَ برتا، جبکہ اشانی مستر ثبوت من وت اوں، اے چیز ءِ گواہ کہ من وت اوں، نسیم کجا شتا؟ اے مئے پاکستان ءِ عدلیہ ایں اور اے مئے پاکستان ءِ انصاف ایں۔ خیر، من زاناں کہ ادا مارا انصاف رسی یا نہ رسی، بلے من ءَ مقابلہ کنگی ایں تاکہ نسیم ءِ آجوئی ءَ تک من اشانی دیما اوشتاتگاں۔